سلام كرات تخاتات سلتي حوكم سجار أبي مالتيو لهم عن ما حدش فيديو حجلكم وصل له بزعل فيسبوك مالتيو لبي لكم حزني أي تحلفوا خزون مالتيو هذه قصر حدا اللي مسألة صحتات مسلكم بوشتنا مزاحم تيجون لهم تو فيديو زي ملو عايز تسمعوا ولا خوي بقى تقرب لكم لما أخذ تعرفوا هم أخذ دحري تمرسونا قرار كنتريوا دحري حلفكم ليتريوا نجر الله دحريو مسرح أو يكون مالتيو هاو بوشت تمرسكم تعرفوا لهم تو فيديو ملو خيرهم مالتيو تي فيديو بدن بيجيركم عقل جيركم كل رأي وكل إنه على ترجم مني أو تي فيديو معناته هاي تحلفوا لازم بدن بيجيركم مسرحهم تو فيديو مرد على أويكم أو كومنت حطهم أو مطلعي لكلكم أو كومنت لكم اللي سألكم يا بوشت اللي ركوت هاللي دموا بوشت مصني لا وكومنت تعرفوا اللي سألكم سجامي ولي تقري لكم جن بقى بمسنجر هاي تمصني بوشت معناته بزح ملا أقصد لك أنا مغني لي ناحز بقطع نفط فيديو حلفكم يا مات حزي إذا خيال عنا ناف فيديونا مالتي سلام كرات خاطات تسجار أبي تيب channel كمل لهم أنا سلام الله خمت أنا سلام زلخ وسلام كتوان دي ناتمنى لهم مالتيو نلوم حزالكم متى زلخ فيديو دم مالتي بتعمي وساني جدا مالتيو فيسبوك أكاونتنا مالتيو بانك أكاونت يلو كمزي أوز ملكت جرالكم اليوم مالتيو ندحركم زي عينت انترفيس عمصيلنا بانك اكاونت ملء يلو اندحر عمصيلنا كمي غيرنا بانك اكاونتنا نملء لول حجالكم مصيلكم مالتيو بانك اكاونت زيهونم بيبال اكاونت مالتيو بانك اكاونت زيولكم بيبال اكاونت غيركم كمي غيركم تملؤ لول فيديو او فيديو زي ملء كملسيو مالتيو كاو قدمنا في فيديو محلافي مالتيو كم تتريقوا لهم ازيو غيركم ديوخ مالتيو يوتيوب اناليتيكس كم زري ان مالتيو موزحتكم فيديو تاتي تريق سبات مالتي سبسكرايب كي غوركم خم تريق لمنتاي فيديو تاتي تمچكم فيديو نارخم نحلهم سبسكرايب مغوار تاي تخفلكم ديانا عم سبسكرايب غيركم كم دي عنت كلك خلخ كل غيزه منتاي تخمصكم سبسكرايب غيركم تخاتاتلنا والكو حزي بقطع نافتي فيديو نحلف مالتيو بقطع نا فيسبوك اكاونتنا نتمم مالتي عاوزين حنت حفته يخملنا ملاخو خريعكم مالتي سلازي بمقصال قطع نا بروفايلنا نا اتمو مالتي بدحريو بروفايلنا مساعتنا مالتي انتي لوني انا مسلكم وزو بروفيشنال داشبورد لوني انا وزي بعنقاي ملكت غيرلكم نيخ مالتي سلازي بروفيشنال داشبورد كم ديلنا مساعتنا مالتي كازيا بمقصال كازي كتغورو واللكم مالتي بمقصال كامزي ازن لعللو علغوني حسكم غوت تبل والاوزيمو بدحريو مونيتايزيشن دبل بوتا تاعتي مالتي ابزا بوتا زي مالتي سلازي مونيتايزيشن كامزي اغيرا مسنخاخو خم تريقو لكم اوزي موصيني مالتي زبوتا زي كمزي لون كمصلكم خليماتي خمسه سكرين غيرلكم لكم خمسه عينت كوينو كمصلكم خليماتي اسو غنا له مالتي زي اغن دونغياتلا بتاعم دونغياتا خمسه لموصي زله مالتي سلازي بقطا سيت اب تبلني ابعنقويتي زا سيت اب تبل زي مالتي تنخوا مالتي ساعة حزاتن لا يقرتا مالتي كازي كم تتريقوا لهم زبوتازي امصي ادنا لو زبوتازي بصيحنا لنا مالتي سلازي اوزي كتغورو لغبؤكم نجر مالتي اوزي بعل وانا بيبال اكاونت ازي نايت بعل بيبال اكاونت شميه اوزي كات مالتي اوزي بوتازي كات مالتي سلازي عند حرب بانك تمول لخونكم دمو نايت بعل بانك اكاونتكم اوزي بوتازي تاتي مالتي سلازي انا ببيبال يخمل لا نايزي بعل بيبال اكاونت شوم اوزي كات مالتي اوكي بمقصال مالتي سلازي ابزانا مجمرياني ابلعلي تايت غورو مسيدكم اوزي بوتازي شوم تاتي اوزي دمو شوم ابوكم تاتي مالتي سلازي ابزا لعلويتي بشوم كجمري انا مالتي اوز تحت واي دمو ابلعلي شوم اتيني اوز تحت واي دمو شوم ابوخ مالتي اوكي خمسه غيره ملي اللخ مالتي سلازي شو ملي اللخ مالتي بمقصال دمو عاوزي بريميري ادريس مالتي زحفت دمو او سعود سلازلا ناي سعود لخونه ختمه خمل لا مالتي انا خذ سلازي رياض هذا لا زحفت يمثلني رياض دي لخمل لا صقم يولي ولا انا خلي تغوركم لا صقم سلازي يولو انا وزملي الا لخ مالتي عاوزي دمو كبعليتو رياض لول دمو خدغم اي مالتي بريمير ادريس لول دمو سوا كتما تاون سيت دمو كتما مالتي سلازي رياض مولي ينيخو مالتي اوزي دمو ريجن لول دمو خمس غير كنخو خلخو مالتي بدنب بسنه سرعه بخلن مالتي اوزي بريمير ادريس لول له اوزي دمو تاون سيت لول نيو اوزي دمو كاونتري اند ريجن لول نيو مالتي سلازي كاونتري اند ريجن كم زغيرنا هنا ادخلنا رياض لول سلال مرطكو تحتي تحت نياتكم خابزا
ቦታ እዚኣ ኒኣትኩም ይኸው እዚኣ እንታይ ትብላ መሲልኩም ሪያድ ሪጅን ትብላ ማለት እዩ ስለዚ ሪያድ ሪጅን መልእን ኢኹም ማለት እዩ ፖስታል ኮድ ደሞ እኒኦ እዚ ፖስታል ኮድ ኣብዛ ቦታ እዚኣ ማለት ስለዚ ፖስታል ኮድ ወይ ትረኽቦ መሲልኩም ትወፁማ ከም ትብልኩም ብማእኸል ቀጥታ ናብ ጎግል ጣት ይኸው ጎግል ከይድኩም ሰርች ምልክት ትኸድሞ እኒ ካብኡ ታይልኩም ፅሑፍ መሲልኩም ኣብዚ ሪያድ ፖስታል ኮድ ኢልኩም ትፅሕፉ ማለት እዩ ሪያድ ፖ ኢልኩም ክፅሕፉ ከለኹም ቀጥታ ይመፀኩም እዩ ስፔስ ትገብርሞ ፖስታል ኮድ መፅኡ እኒኦ ቀጥታ ማለት እዩ ከም ትሪእዎ ኣለኹም ስለዚ ፖስታል ኮድ ናይ ሪያድ ድማ ኣብዚኣ ምልክት ገይሩላ እኒኦ ባዕሉ ቀጥታ ማለት እዩ እታ ትሪእዎ ኣለኹም ኣበይ ኒኣትኩም እዚኣ ኒኣትኩም ምልክት ተገይርዋ ማለት ስለዚ እዛ ፅሕፍቲ እዚኣ ፀጠብ ኢልኩም ሒዝኩም ኮፒ ትገብርዋ ማለት እዩ ስለዚ ቀጥታ ከምዚኣ ኢልኩም ወፂኹም ናብ ፌስቡክኩም ትምለሱ ማለት እዩ እዛ ፖስታል ኮድ ትብል ድማ ፀጠብ ኢልኩም ፔስት ትብልዋ ማለት እዩ ብምቕፃል ኣብዚ ደሞ ስልኪ ቁፅሪ ማለት እዩ ስልኪ ቁፅሪ ደሞ ኣብዚ ስልኪ ቁፅሪ خم تأتي لهم مالتي سلك قطرهم تأتي وزي سلك قطر دمان إذا حفتي سلك قطري أما سنجر نيخات الليلة أما سنجر كده كم صيّة مالتي أوكي خامتري ولا خم سلكي همزي أجركم سلككم دمان همزي همزي أجره أتيني أخو سلكي مالتي أو زدمو إيميل أدريس ولا مالتي إيميل أدريس دمو ኢሜል ኣድሬስ ደሞ ናይ ብፔፓል ኣካውንት ትመልኡ ኣለኹም ትኾንኩም ፔፓል ኣካውንት ዝተኸፈተትላ ኢሜል ኣድሬስ ኢኹም ተእትዩ ማለት እዩ ባንክ ኣካውንት ኮይኑ ፀገም የብሉ ዝኾነ ይኹን ኣካውንት ተኾነ ወላ ማለት እዩ ስለዚ ኣብዚ ኣነ ደሞ በዓል ፔፓል ኣካውንት ከእቲ እየ ማለት እዩ ናይዚ ፔፓል ኣካውንት ዝተኸፈተሉ ኢሜል ከእቲ እየ ውዚ ማለት እዩ ስለዚ ከምዚ ገይረ የእቲ ኣለኹ ማለት እዩ كم تري ولا هم إيميل دم عاوزت يلهم مالتي سلزي هذه وساني قداي مالتي وساني قداي تاي مسيلكم إيميل أتيلهو بدحري تاي قرينين يوم مسيلكم عزيا تاكس ايدنتيفيكيشن نمبر تبلني مالتي نقول له جرات أتيلله مالتي زيايا سلزي بيبال أكاونت تخوين تسجمي يولي خريا أنا بحال خيدنا مالتي بانك أكاونت خطيلكم دمو بانك أكاونت هذه كم أمنت بناي سعودي كنقولكم مالتي ناي سعودي بيسوي سلا لهم موزع حتخم مالتي ናይ ስዑድ ባንክ ተኾይኑ ኣብ ባዕላ ኣፍታ ባንክ ኣካውንት ኣፍታ ቡክ ማለት እዩ ኣለዋ 11 ቁፅርታት እየን መስለና 11 ቁፅርታት ካብታ ኣካውንት ናምበር ወፃኢ ባዕላ ኣለዋ ፅሑፋት ኣለዋ ኣምፂኹም ኣብዚኣ ተእትይዎን ኣለኹም ማለት እዩ ናይ ካሊእ ዓዲ ተኾይኑ ካብ ስዑድ ወፃኢ ደሞ ቲን ናምበር ይፈላለይ በብሃገሩ ማለት እዩ ቲን ናምበር ንግዲ ፍቃድ ማለት እዩ መስለንዲ ተዘይተጋግየ ስለዚ ቲን ናምበር ሃውና ኢልኩም እቶም ባንክ ልኹም ሰባት ማለት እዩ ሃውና ኢልኩም ኣብዛ ቦታ እዚኣ ተእትይዋ ማለት ስለዚ ኣብ ፔፓል ደሞ ኣበይ ንረኽባ ተኾይኑ ሕቶኹም ደሞ ብቐጥታ ትወፅሙ ካብኡ ጎግል ክሮም ከኣቲ ኣነ ማለት እዩ ጎግል ክሮም ከኣተኹ ምስ ኣተኹ ፔፓል ኣካውንተይ paypal.com ኢለ ክፅሕፍ እየ ማለት እዩ ስለዚ መፂእ ለለ ቀጥታ መፂእ ለለ ናተይ ማለት እዩ ፔፓል ኣካውንተይ ብዓረብ እምሬት ገይረ ስለ ዝኸፈትክዎ paypal.com ኢሉ /AE ኢሉ ዓረብ ኢሚሬት ማለት እዩ ስለዚ ኣነ እንታይ ቦታ ከምዚ ገይረ ክነክእ ማለት እዩ ከምዚ ገይረ ምስ ነኻእኹ ማለት እዩ ብድሕሪኡ ከምዚ የምፅእ ለለ ማለት እዩ ማይ ፔፓል ኣካውንት ይብሎ ንኣኻትም እንታይ ኢልኩም መፀኩም ይመስልኩም ሎግኢን ኦር ሳይን ኣፕ ኢልኩም መፀኩም ማለት እዩ ስለዚ ናተይ ማይ ፔፓል ኣካውንት ኢለ ንኽእል ኣለኹ ሎግኢን ኢልኩም መፀኩም ንኣኹም ግን ሎግ ኣውት ሎግኢን ኢልኒ ሎግኢን ኢልኩም መሪፅኩም ኢሜይልኩም መሪፅኩም ተእትዩ ማለት ስለዚ ማይ ፔፓል ኣካውንት ልብል ኣነ ኣትየ እኒኦኹ ማለት እዩ ኣትዮ እየ ስለ ዝነበርኩ ከዚ ብከም ኣምፅእ ለኒ እዮ ስለዚ ከምዚ ኣምፅእ ለኒ እዮ ማለት እዩ ፔፓል ኣካውንተይ ደሞ እዚ ቦታ እዚ ኢንተርፌሱ እዚ ይመስል ማለት እዩ ከም ትሪእዎ ኣለኹም ምንም ገንዘብ የብሉ 00 ለምፅእ ለኒ ኩሉ 00 እኒኦ ማለት ስለዚ እዛ አይዲ ቁፅሪ ኣብ ምንታይ ንረኽባ ደኾነ ይሕትኹም ኦኬ ኣብዘን እዚኣ ኒዋ 3 ነጥብጣብ ተኣትዩ ማለት እዩ ድቕቕ ዝበለ እዩ ግን ወላ ምዕባይ ከኣል ተኾይኑ ወዙም ናገበርኩ ከሪአኩም እየ ማለት ስለዚ ኣብዘን ኣንጎሎ ኒዋ 3 ነጥብጣብ ኒዋ ማለት እዩ ስለዚ ኣብዛ ቦታ እዚኣ ማለት እዩ ስለዚ ኣድቀ ቀቢለ ወላ ከምዚ ገይረ ዓረእዎን ማለት ደቂቐ ኒዋ ማለት ስለዚ ከምዚ ኣገርኩም ትነኽእኣ በቐጥታ ካብዚኣ ደሞ እንታይ ትነኽኡ መሲልኩም ኣካውንት ሴቲንግ ልብል ኣብዛ ቦታ እዚኣ ኒኣትኩም ምልክት ገይረልኩም ኒሆ ምልክት ገብር ብደንቢ ይሆ ምልክት ገይረልኩም ኒሆ ኣካውንት ሴቲንግ ልብል ናዓኸልኩም ክኸዲ ወላ ረእይዋ ኣካውንት ሴቲንግ ትብል መፅያ ኣብዚኣ ማለት ስለዚ እዚ ኣካውንት ሴቲንግ ትብል ከምዚ ኣገርኩም ትነኽእዋ ማለት እዩ ከምዚ ኣገርኩም ትነኽእዋ ዓቕሊ ጌርኩም ትፅበዩ ማለት እዩ نيشتن عقلي حتى تيو تفيديو زي خنو حكم خلي جن عقل غيركم تريو ونيكم مالتي سلازي عزي
አካውንት ሴቲንግ مساتنا خمزي عينت انترفيس يمصلنا ስለዚህ እዚያ በመቀጠል ደግሞ ታይሞ ሲልኩም ዙምና ጎርኩ خريكم كمكري او هزيكون معناتيو ስለዚህ እዚያ ደግሞ ተዓይ ከብለልኩም ስለዚህ ሀዘን እዚያ አንያዋት ሃይሉልኒ መስልኩም ቢዝነስ ኢንፎርሜሽን ልብልኒ ማለትዩ ቢዝነስ ኢንፎርሜሽን ትብል አብዛ ቦታ እዚያ ምልክት ገረልኩም ዲኹ ኒአ ማለትዩ ስለዚህ አዓላ ነረታ ተቀብል خري አኸለኹ ዛ ቢዝነስ ኢንፎርሜሽን ትነኽኡ ሃምዚ አገርኩም ማለትዩ ስለዚህ ታ አይድ ቁጥሪ አምንታይ ኒአ መስልኩም አብዛ ቦታ እዚያ አኒ አትኩሩይዋ ምልክት ገረልኩም ዲኹ ማለት እዚያ ያ ዚያን ቁጽርወን ሸሞንተ ደን ገለእና ፔፓል ማለትዩ ሸሞንተ 10 ግዛዕ መስለን ዝረው ቁጽርወን ስለዚህ እዚያ ጽፈት ጠብልኩም ከምታ አገርኩም ትሕዝዋ ኮፒ ገብራ ማለት ስለዚህ ከዚያ ወጽ በቀጣ ናምንታይ ና ፌስቡክ አካውንታይ ማለትዩ ስለዚህ አዛ ታክስ አይደንቲፊኬሽን ናምበር ትብል እዚያ ከምታ አገረ ኢሜል አለኹ ማለትዩ ይኸው ስለዚህ አዛ ታሕቲ እዚ ቦታ እዚ ኦፕሽናል ስለለኾነ ሕለፍ ወጸገም ይብሊ አፕሊኬብል ይብሎ ግደፍ ወሱ ተሐልፍ ወት ኸሉኹም ዩኒዮ ስለዚህ ታሕቲ ወይት እንያትና ቦክስ እንያልኾነት ቦክስ ከይት ርስዕዋኹም ሳደሞ ራይት ትገብርዋ ሃምዚ ገርኩም ማለትዩ ስለዚህ በመቀጻል ኔክስት ልብል ደማ ኣብ ታሕቲ እንየና ማለትዩ ስለዚህ ዛ ኔክስት ልብል ከምዚ ገርና ንሐልፍ ማለትዩ እቲ ቪድዮ እዚ ርዝም ይብሉ ዓቅሊ ገርኩም ረእይዎ ከተትርፉሉ ኢኹም በመቀጻል አውዚ ሓደ ነገር ክነግረኩም ማለትዩ ፔፓል አካውንት ኾንኩም ቀጽሉ ምሳይ ባንክ አካውንት ተኾንኩም ግና አዛ ላዕለዊት ኢኹም ትመርጡ ስለዚህ ናይ ባንክ አካውንት ስለዚህ ኾነ ተርእዚያ ናይ ባንክ አካውንት ማላላ ደሞ አምታይ ቆምጠልኩም የመስልኩም ሊንክ አው ኮሜንት ቆምጠልኩም ናይ ኪፊ ወዶይን ቪዲዮ ማለት ብጣዕሚ ካብሎድ ንቆም ዩቲዩበራት ጎዝ መምህርና ኢሱ ስለዚህ ሊንክ ወላ ናቱ አው ኮሜንት ቆምጠልኩም ናይ ባንክ ማላላ ማለት ስለዚህ አነ ለሪእኩም ናይ ፔፓል አካውንት ማላላ ማለት ስለዚህ ፔፓል አካውንት ሊንክ ዩር ፔፓል አካውንት ልብል ትሕትኹሉኒ ከምዚ አገርኩም ትመርጹ ማለት እዩ ይቅርታ ሰዓል ስለሌላትን ማለት እዩ ካብኡ ሊንክ ፓይት ሜተድ ልብል ደግሞ ታሕተዋይ ኒኡኩም አውዚ ቦታ እዚ ማለት እዩ እዚ ትመርጹለኹም ማለት እዩ ስለዚህ ከምዚ ገርና አውዚ ደግሞ እንነክእ ማለት እዩ ኦኬ ከምዚ ከፊትልና አለ ማለት እዩ ስለዚህ አዚ አልብ ክትብሉ ኣለኩም ደግሞ ፔፓል ስለሰርሕለኹም ታ መጀመርያ ለእትኩም ዋ ኢሜይል ፔፓል አካውንትኩም ዝኸፈትኩም ላ ኢሜይል አዚኣ ተእትይዋ ኣለኹም ማለት እዩ ስለዚህ ኢሜይለይ እትየ ኣለኹ አነ ማለት እዩ ብድሕሪኡ ኔክስት ይብለውዚ ማለት እዩ ኔክስት ምስወልኩሞ ደሞ ፓስወርድ ሓቲትኒ ማለት እዩ ናይ ኢሜይልኩም ፓስወርድ ዘይኾንኩም ተእትዩ ናይ ፔፓል ፓስወርድኹም ማለት እዩ ናይ ፔፓል ፓስወርድኹም ተእትዩ ስለዚህ አነ ደሞ ፓስወርደይ ከእትየ ብዝግባእ ማለት እዩ ከምቲ ትሪእዎ ዘለኹም ፔፓል አካውንተይ የእትየ ፓስወርደይ ናይ ፔፓል አካውንተይ የእትየ ኣለኹ ማለት እዩ ካብኡ ብምቕጻል ሎግኢን ትብልዎ ማለት እዩ ባይ ይኸው ከምቲ ትሪእዎ ኣለኹም አድ ታክሲ ኢንፎ ኢሎም ጽለለ ስለዚህ ዛ አድ ታክሲ ኢንፎ ትብል ዛ ቦታ እዚኣ ማለት እዩ ንነክእ ማለት እዩ ከምዚ አገርና ንነክእ ከለና ደሞ ናብ ካሊእ ቦታ ይወስደና ማለት ኦኬ ሕዚ ደሞ ማለት እዩ ከምቲ ትሪእዎ ኣለኹም ላብዚ ቦታ እዚ ኣምፂኡኒ ማለት እዩ አድ ታክሲ ኢንፎ ዝብል ቦታ ምስ ነኻኹ ናብዚ ቦታ እዚ ኣምፂለለ ማለት እዩ ስለዚህ ኮንቲኒው አዝ ጽጌ ልብልኒ ማለት እዩ ስለዚህ ጽጌ ስለልብል አካውንት እዩ ናትኩም ለብሽምኩም ገይሩ ከምጸልኩም ማለት ስለዚህ ኮንቲኒው ኢላ ከምዚ ገይራ ነኽእ ኣለኹ ማለት እዩ ከዚ ሓደ ግዜ ነኽእ ላብ በዓል ተመሊሱለ ግን ዓቅሊ ገይርኩም ጽበይት ኣለኹም በዓሉ ክቅየር ማለት እዩ ኢላ ዓቅሊ ገይረ ይጽበ ኣለኹ ከዚ ማለት እዩ ጸኒሑ በዓሉ ክቅየር እዩ ይኸው ከምቲ ትሪእዎ ዘለኹም በዓሊቱ ተቀይሩኒዮ ማለት እዩ ስለዚህ አውዚ ደሞ ማለት እዩ በቀጥታ አውዚ ተንደሪእኩም ተገይርኩም ጽቡቅ ተኸዲኹም ማለት እዩ አውዚ ቀጥታ ኖ ልብል ትመርጹ ማለት እዩ ናይ አሜሪካ ዜግነት ለካዲ ኢሉሎ የብለ እዩ ስለዚህ አንዲ አገርኩም ትነኹ ማለት እዩ ታሕተዊት እውን ኖ ልብል ትመርጹ ከምዚ አገርኩም ብድሕሪኡ ደሞ ኔክስት ልብል ከምዚ አገርኩም ትኸዱ ማለት እዩ ስለዚህ አውዚ ቸክ ትገብሩ ማለት እዩ ሽምኩምና ግዛዕ ምዛዕ እንዲኩም ህዚ ሽም እንዲኦ ላዕልናተይ ቸገርዎ ስለዚህ አውዚ እውን በመቀጻል አዚ ክትገርዋ ኣለኩም ማለት እዩ ሰሌክት ዋን ልብል ኒኦ ዝ ቦታ እዚ ማለት እዩ ስለዚህ አውዚ ደሞ ዳቀስት ምልክት እዚ አሪእኹም ማለት እዩ አንዲ አገርኩም ታ መጀመርያ ነኺኹም ዋላ ሓለፍኩም መጀመርያ ከኣትኸልኹ ሳውዲ ዓረቢያ ይብል ነይሩ ስለዚህ የረእኹም እኳ መስለኒ ተመሊስኩም ግን ረእይ ዋላ ሳውዲ ዓረቢያ ልብል ሃገር ይመርጽ አውዚ ማለት እዩ በቀጥታ ማለት እዩ ስለዚህ ሳውዲ ዓረቢያ ልብል ክመርጽ እስኻቱም ደሞ ዝመልአኹምዎ ሃገር ማለት እዩ ትበዓል ባንኪ ይኾንሎ ማለት እዩ ስለዚህ ሳውዲ ዓረቢያ ልብል መሪጽ ኣለኹ ማለት እዩ ስለዚህ እዚኣ ደሞ ኣብ አሜሪካ ዘለኹም ሰባት ትኾንኩም እዚኣ ራይት ገርዋ ጸገም ይብሉ ተላዕለ የጥፍእዋ ኣብ ካብ አሜሪካ ወጻእ ዘለኹም ደሞ እዚኣ ራይት ገርዋ ታሕተይቲ ከም ዘላታ ትሓልፍ ማለት እዩ ብድሕሪኡ ኔክስት ትብልዋ ከምዚ ኣገርኩም ማለት እዩ ስለዚህ ኣብዚ ደሞ ልመልአኹምዎ ነገር ቸክ ትገብሩ ማለት እዩ ሃገር ሳዑዲ ዓረቢያ ኒኦ አድሬስ ላይን ዋን ደሞ ሪያድ ኒኦ
ادريس لاين تول دمو اوبشنال سزخونه حليفين اخو سيتي رياض لنيو ريجن سيتات اوبشنال رياض ريجن بعد سيف غيرونيو زيب كود اونيو ماتي بدحريو نيكست تول لخ مالتي نيكست يلكم كامزيوم تيلكم ماتي بدحري እንደገና ኔክስት ደግሞ ማለት ስለዚህ አውዚ ደግሞ ግብር ተከፍለሉ ፐርሰንት አቁሚጡኝ ማለት ስለዚህ ንሕና ግብር ንከፍል 0% ብል አምዚ አገርካ አምዚ አትነክ ማለት بدحري ኔክስት ብሎ ማለት ስለዚህ دقيمنا مجرش قصنا صحنا إلى ما تيجي خلنا أجركم لعلم سبالكم عاوزين إيش تي بوكس إني أتريكم لا تخوينا دقيق يبلي جابوا هذه رايت تجور وامو تام جمريا أتيكم وا لا تخم وا شم ملء شم نايزا بنك أكاونت ويخع نايزا بيبال أكاونت دمو عزيات أتي مالتي سيجنيتشر مالت دمو تايموسيلكم فيرما بفيرما يرجع قص لليوم مالتي سلزة عزيا ملء نايتا بنكنا وينايتا بيبال شم تأتي له مالتي سلزة أنا هم تجرا يأتي له مالتي كم تري والله ملء شم آتي إني أخو مالتي بدحريو زوجني أديت له لو تحتي إدمو زي دمو التمل اللع أداتي بعلقهم يتواني أوردي بعلقهم طلكم يتزي خوينو بعلقهم عاتي بدمو استخاخلو ماتي بدحريو نيكست ماليا سلزي كري عين عزياء جيجات هلا يتحلفنا ماتي سلزي عاوزي لخونا جيجا خيهل دمو توزني كل نجار شمكم يلا ادريسكم يلا كل نجار عاوزي تشيك مقدار تخليكم مالتي زي بي دي اف ام سيدنا ني ماتي تعلملنا يا خلا بورقه غيرهم صيلنا ني مالتي سلازي زي دحر جيجا هلوا ميك تشينج لول تحتواي تنخو مالتي دحر تخكلني خونكم تشيك مسغوركم دمو سابميت فورم لول يطلعلواي كان دي اجركم تنخو مالتي خزي نا مودعتا نغريا كنرياينا مالتي سلازي اوكي بقى خمسة غيرنا طنالنا معناتي خمتري والله موزي your tax information is complete لنا معناتي ስለዚህ ودينا خمسة غيرنا طنالنا ابد حري افتحتني اتكم دن لكم حلفوا مودعتا انزي اجركم دن لكم حلفكم بعلو لا كستايكمكم لسكم معناتي زي ريستور خمتري والله خزيا او زي تاين يفعل لا يمسلكم سيت اب تبلني ابزيا ذا سيت اب تبل في ولا تمصياتكم ليطفاتلكم كيتداناغص معناتي ذا سيت اب تبل في ولا اندحر لمصياتكم كيتداناغص علو تمرتنا خطوصل بعلم لاتيخا خمسة عينت بقيح غيرهم لمص ولا صحفا لبدن بغيركم رايونا ريفريش غيرا خلو ختا زي انا صحفنا زي غير عين مالتي كتطفئله تخليها بقصا كتب تخليها مالتي سلازي ريفريش كام دغير السحب قبل خلو خل تحتي نريها زي بحد خوينا مالتي اوكي طفي الله مالتي عاوزي طفي الله ليك تطفئلكم لكن تخليها لي تطفئ لا مالتي في ويلات مصيا ذا سيت ابتل في ويلات مصيا مالتي سلا بزحت نا بزح حساب سلا الملاخ مالتي سلازي كام ديلو نا دولار ملكت 00 يلو جميرونيو مالتي هازلل مقصر بتاع اي مالتي سلازي فيديو لما عند فيديو خمينيرو حريف تخونوا سبسكرايب كيركم ناخذ لك تخاتات شير دمو ناغوركم نا فيسبوك للو عرفتكم او صحنا مالتيو يوزود اللي هو يموتشخم